سجیل فگیرأن جٚه زنده یاد افراشته. ره آشوره، خبر دأری سجیل فگیرأن بمودی؟ ره آشوره، خبر دأری سجیل فگیرأن بمودی؟ نه ای نفر، نه دو نفر، عده‌یٚ افغان بمودی. پاتوک پاتوک پرچینٚ کونجٚ خوس بیدین چی خبره. نشأن بزه عصا به دس کیخودا خانه محشره. اشأنٚ کولایٚ اسبٚ نعل هه پیلگی ایتأ آپاره. اشأنی عصا لوپایه‌یٚ گردنٚ قونداق بند دره. اونکی اونٚ دیمٚ کوله خالٚ زره نشأن دره، فارسی گب زنه همش هون هوشأنٚ پیله‌تره. ایلنگه تونگ به دس دره، او تونگ چره ساعت دره، من کی نیده‌بوم تا هسه مردأک و تونگ ره آشوره. تلارٚ سر فمج کونه، خو میرزأنَ دستور دیهه، فوش دیهه، خنده کونه، به عینٚ اربابَ مأنه. دیروز بوشوم سجیل دره. می دیل زه‌یی طرف طرف، تا دوخوأده نامه چیه، می دیل دکفته به می ناف، بوگفتمه غلام بچه خاشه حسنه تقی پسر. خو چومأنَ زخ دگاده فندرستی خاک به می سر، می گازٚ گوشتَ فندرست، می گوشٚ پشتَ فندرست، می گردنٚ رگَ بیده، ایپچه می موشتَ فندرست، می دیم بوبو دیوارٚ گیل، هی مره جودکی اوکفت، اسه مگر ولَ کونه، چومأن میشین ارسو دکفت، می مار می زن می سه تأ زای همه‌تأ جٚه سیا و سفید، یکان یکان من بوگفتم اون بینیویشت قبضٚ رسید، ایوار بیدم کال کلره بوگفته ا پسر حسن، تو 21 معطل نوکون، اینجا ره یک انگوشت بزن. مره گویی، چنگره گویی. خیال بوکون موشرفه آب فووو می گردنٚ پسٚ گولاب تیرو بوبوم خراب. ایوار بیدم کیخودا سفر هرای زنه ره حسنه. چره گبَ جواب ندی؟ تی دهنٚ زبان دینه. ایوار دووار خوأستیم بگم تی سر قسم کیخودا سفر. پولٚ مره جیوی زنه‌یی، تی کوچی پسر، تی پیله پسر، تی همسایه، تی درسایه، تی خوتیکه، تی مرغ، تی سگ، همه معاف، همه لحاف، خاشه حسنه لا 21. فردا من اجباری بشم، می زأکأنَ کی وا بداره؟ غرامتَ کی وسی فده؟ می بیجارَ کی وا بکاره؟ چی دردسر؟ می پیله انگوشتَ بزم، بموم بیجیر. لل بیمیری، کیخودا سفر. خیر نوخوری. سجیل فگیر.